ሓዲያ ጸገም የለን ተአሽሚው ማለስ ጽቡቅ ጽቡቅ እና ክንጎልጥወል ግዜ ውዳበና እንዳ ሻዓቢያ ሐምዚ ከምዘናይ ፋብሪካ ፋስቲ ምን ማአስን ታይገብር በጣም ፋስቲ ኮሙኒኬሽን ፋስቲ ኩል ነገር አዲሙ ተዳሊ ይድጽነህ ሪዘርቫ ደሆነ ሪዘርቫ አለ ከግበር ደለው ነገር አተለ ቀድም ዝግበር ከላይ ግበር ሰርሳይ ግበር እዚ ሁሉ ምድላው ምሊወይ እጂ አብ ናይ መጓዓዚያ ብሰንከ ሕፅረት ናይ መካይን ተዘይ ኮይኑ ኣዋዳድቦኦም ሓያል እዩ ምውፋር ፍቆድ እዮም ዘሎ ካልእ ሓድሽ ጨንፈር ናይ ቦታታት እንተሰፊሐ ግንባር ንዑ ድኾኑ ምክትል ዘለዉ ሓለፍቲ ኮይኖም ድኾኑ ቁርባ ኩሉ ዙ ውዲእ እምዳላት ኣበይ መኣስ እንታይ ክግበር ክቕበር ድዩ ተቐቢሩ ዘሎ ክወፅእ ድዩ ተቐሪቡ ክፀንሕ ዘሎ ወ ካልኣይ ሳልሰ እዚ ተኣሽም እዮም እቲ ሰብኣዊ ሓይሊ ኸ ሓይሊ ደኹም ክሳራ ናይ ንኽሳረኻ ድሽፍን ኣይኮነን ትገፍፍ እንዲ ንኽሳረኻ ድሽፍን ኣይኮነን ንኽሳረኻ ድሽፍን ኣይኮነን ኩሉ ግዜ እንዳጎደልካ ትኸይድ ኣበያ ከቑርብ ትረብሕ ድሕሪ ክልተ ወርሒ ተወጊኡ ዝነበረ ሰብ ሓዊ ምስ መፀካ ትንፋስ ትመልስ ትገፍፍ ሸኻ ግን ትኽሳረኻ ኣሎ ነቲ ኽሳራ ግን ብምሉእ ዝትኪ እዩ ክፍላይ ትኽእል ይትካ እዩ ግን ኣይከኣልን እዩ ምሉእ ምሉእ ገርም ኣብዚ ክንዕልለሉ ፀናሕና ክጥቀስ ኣሎ ትብሎ ዝሓለፍናዮ ናይ ጥራይ ተኣሽሚ ብስሩዕ ጌርና ህንከዶ ስለ ዘለና ፅቡቅ ኣለካዋላቶም ተኸታተልቲ መደብና ሲ ክርድዋ ሓደ ነገር ኣላ ክገልፃ ደጊ መደሊ እቲ ታሪክ ገፊሕ ዓብዩ ኣሸሓት ሰዓታት ሰኒደ እውን ዝስንድ እንተዝኽእል ዝውዳእ ኣይኮነን ብቕዓት እውን የለን ሓቂ ዘረባ መፅናዕቲ ሓተካ ፍልጠጣ ብዙሕ ነገር ኣሎ እቲ ንሕና ንገልፆ ዘለና እንታይ በብመድረኹ በብዓመተ ምህሮት እዩ ኣጋጣሚኡ ዘሎ ኩነታት እየ ክገልፅ ዝፍትን ዘለኹ እጂ ሓደ ናተይ ሰነድ ናይ ውድቀ እዩ ሰብ ክርድኦ ዘለዎ ኣነ መንስ ንደቀ የገድሰኒ እንታይ ኣሓሊፈ የገድሰኒ ኣበይ ኣለዉ ደቀ ይፈልጥ እ እንታይ እቲ ኩነታት ናቶም ብዛዕባ እዚ ብናተይ መረዳእታ ፈልጥ እ እዚ ንገዛ ርሲ ናይ ገዛ ርሰይ ታሪክ እዩ ኣካል ናይቲ ታሪክ ኮይኑ እንትበልኩ ናተይ ታሪክ ናተይ ታሪክ በይኑ ግን ኣይኮነን ናይቲ ኩሉ ታሪክ እዩ ሕጂ ናይ ኩሉ ክገልፅ ብቕዓት የብለን ዋላ ናይተን ዝነበሩ ኮነ ኣሃዱ ዝገልፆ ዘለኹ እኹል ኣይኮነን ብቑዕ ኣይኮነን እዚ ሰብ ከምዚ ገይሩ ክርድኦ ፅቡቅ ኮይኑ ስምዓን እንታይ እዩ ዝመፀ መወዳእታ ኣነ እጃመ እየ ትገብር ዘለኹ ንነፍሰይ ንደቀይ ነቲ ኣሃዱ ነቲ ታሪክ ናይቲ ዝነበርክዎ ማለት እዩ ንሕብረተሰብ ዝሓልፍ ዘሎ ተኻልእ ሰብ ከዓ ናትኡ ክገብር ዘለኹ ኩሉ ሰብ ኣካል ናይቲ ታሪክ ይዕበይናስ ሕጂ ካብ እዚ ዘይገበርካ እዚ ዘይገበርካ እዚ ኣይበሃልኒ ይኹም ኣብ ታሪክ ኣይበሃልኒ ኣነ ክገብሮ ድኽእል ነገር ሲ ዋላ እንተደለኽዎ ዓቕሚ የብለይ ናይ ክንደይ ኢለ ክገልፅ ኣለኒ ድዩ መፅናዕቲ እኹል ፍልጠት ኣለኒ ድዩ እዚ እውን ሓብ ርእስቲ ኣሸሓት እዮም ሕጂ ነፍሲ ወከፍ ሰብ ከምዚ ዝምላእ ታሪክ ክኸውን ከሎ ፅቡን ንኣብነት ሓደ መኣረምታስ እንታይ ሂቡኒ ክደንቀውን በዚ ጋጣሚ ዝድላ ዓንቶይ ተንኪፍ ከያ እምባባርያ ቀርኒማጨው ሰለስተ እንተን ናብቲ መልእኽቲ ዝነበራ እንዚኣነ ነታ ናይ ቀርኒማጨው ትበሃል እምባባርያ ገሊፅ እያ ጥቃንጥቃ የን ሓቂ ከለካ ግን ቀርኒማይ ብጨወያ ትብልን ከምዚ ከዓ ፅቡቅ ታሪክ ምምልላይ ሕጂ ወይ ናካ ምግባር እዩ ኣካል ታሪክ ኮንካ ወይ ነቲ ታሪክ ንስኻ ነቲ ንብሎ ዘለና ኣብዚኣ ሃጓፋላ ኣርማ ወዲ ሓይለ ፅቡቅ ኣለካ እዚኣ ግን እዚኣ ከ ኣለካ ትገልፃ ትግብኣካ እንድሕሪ ኢሉ እኳ ከዓ ከምዚ ሕጂ ንገብሮ ዘለና ክመሓሽ ክእል ምክንያቱ ታሪክ ሲ ምምልላይ ንታሪክ ብቑዕ እያ ንድብለኒ ሰብ ንነፍሰይ ከምኡ ስለ ዘይኣምን ካልእ ሰብ ነቲ ታሪክ ክገልፅ ብቑዕ እተይሉኒ ብቑዕ ኣይኮንካ ነ ድብል ግን ዓቕምካ እንድሕሪ ጌርካ እኹል እዩ እሱ ገዳሲ ሰላም ተኸታተልቲ መደብና ከመይ ቀኒኹም እዚ እቲ ሰነድ ኤርትራ ዝተኮሉሚ ሎሚ ንመበል 16 ክፋል ንሰጋገር ኣለና ኣብዚ ዝሓለፈ ክፋል ዝቀረበ ብፍላይ ብድሕሪ እቲ ንቁልጡፍ
ተልእኮ ወይ ከዓ ጉዳይ በጠሎኒ ሒዙ ንቑሐይን ምንቅስቓሱን ብድሕሪ እቲ ናይ ሚዛን ሓይሊ ናይ ፀላኢ ኣብ ሜዳ ኤርትራ ከም ዝነበረ ብሰፊሑ ተዘራሪብና ከምኡውን ኣብቲ ናይ ውልቀ ተመክሮ ብርጋደር ጀነራል ተኸስተ ሃይለ ኣብቲ ዝሓለፈ እዋን ዳርጋ ብምሉኡ ክበሃል ይከኣል ኣከሎ ግዛይ ፀኒሑ ሳሕል ሳሕል ፀኒሑ ሰሜናዊ ባሕሪ ድሕሪኡ ከዓ ድሕሪ ዚ ሕድሕድ ኩናት እውን እቲ ምንቅስቓስ ኣይተጋደፎን ከምዚ ደሰማዕነ ንምሕዳር ቁፅሪ 9 ሰራየ ኣብ ራጃ ሰራየ ተንቀሳቂሱ ንቑሐይን ብድሕሪ እውን ንኣከሎ ግዛይ ከምኡ ኢሉ ይቀፂሉ ነዚ እውን ስለምንታይ እቲ ነገር መግለፂ ሓቲተዮ ብዓቂ ከዓ እታ መግለፂ ምክንያት እያ ትኸውን ዝበላዕ ገሊፅና ብጣዕሚ ኢና ነመስግን ዳርጋ በቲ ኣዘራርባ ኣገላልፃ ነፍስና ኣብቲ ዝትረኽ ዘሎ ጌርና ኢና እቲ ስምዒታት ዝኸይድ ብሓቂ ከዓ ፅቡቕ መግለፂ እዩ ብሓቂ ከዓ ኣብዚ ሸነኽ እዚ ክምስገን ዝግበኦ እዩ ሞ ተኸታተልቲ መደብና ካብዚ ብምቕፃል ኣብቲ ኣገዳሲ ናይ ነጥቢ መቃይሮ ሰውራ ኤርትራ ድሕሪ ሕድሕድ ኩናት ኣብ ሻድሻይ ወራር ገፅና ክንሰግር ኢና እሞ ኣብዚ መደብ ምሳና ክትከታተሉ ከምኡ ከዓ እቲ ኩሉ ናትኩም ደገፍን ሓገዝን እውን ኣይፈለየና እንዳበልና መበል 16 ክፋል ናይዚ ቃል ማሕተት ክንሰግር ኢና ኣብዚ መደብ ምሳና ሓቢርኩም ክትፀንሑ ደጊምና ደጋጊምና ንዕድም ቲቪ ሰነር ኤርትራ ስቶኮልም ግርም ብርጋደር ጀነራል ተኸስተ ሃይለ ኳዕ ድሓን መፀኻ መበል 16 ክፋል ኢና ብሓቂ ነዊሕ ጉዕዞ ከይድና ኣለና ካብቲ ዝተሰለፍካሉ 73 ኣትሒዝና 1982 በፂሕና ክንደይ ሰባት ክንደይ መሬት ክንደይ ተጋድሎ ክንደይ ፀበባ ክንደይ መስዋእቲ ክንደይ ሽግር ዘኪርካን ኣዘኪርካናን ኣፍሊጥካናን ተመክሮ እውን ምሂርካና ኢኻ ብሓቂ ከዓ እዚ ኣዝዩ ልዑል ዋጋ መስዋእቲ ንእስነት ዕድመ ንእስነት ዝተኸፈሎ ቀሊል ብቐሊል ዘይግመት ተመክሮ እዩ ሞ ሕጂ ናብ ሻድሻይ ወራር ገፅና ክንከይድና ሻድሻይ ወራር ኣጀማምርኡ ምቅርራባት ናትኩም ቅድሚኡ እውን ኣብቲ ሻድሻይ ወራር ምእተውና መደብካ ኣበይ ደረጃ እዩ ነይሩ ቁሩብ ንሳ ምእተው ጌርካ ክትገልፀልና ይቐኒለይ መጀመርያ ሻድሻይ ወራር ክንብል ከለና ድሕሪ ዓመትን ሓሙሽተ ወርሕን ወይ ዓመትን ሽዱሽተ ወርሕን እዩ ካብ ሓምሻ ወራር ሕጂ ሓደ ትሕርት ሓደ መመላእት ኣለዉ ሓምሻ ወራር ከምቲ ዝጠቐስኮ ከምዚ ናይ ኣንከር ወይ ናይ ልቢ መንጎ ክልተ ግንባራት ኣትዩ ዝበልናታ ናይ ሓምሻ ወራር ሓዳሽ እስትራቴጂ ዘይነበረት እያ ኣይከኣላን ስለዚ ሻድሻ ወራር ክገብር እተኮይኑ ፀላኢ ገፊሕ ምድላው ክገብር ኣለዉ ብዓቕሚ ሰቡ በፅዋሩ ብሓድሽ እስትራቴጂ ነዚ ክገብር ሕጂ ከምተቐዲመ ዝጠቐስኩዋ 4 ክፍለ ሰራዊታት ሓደስቲ ይዓሊሙ በብ 12,000 ቃወሞ ናይ 1 ክፍለ ሰራዊት 18 ክፍሎ ጦር 19 ክፍሎ ጦር 21 22 ንብሎ ብጀካ እዚ ሕጂ ተደረብቲ ሓይልታት ኣለዎ ተደረብቲ ሓድሽ ሜካናይዝ ሓይልታት ኣለዎ
بيكاتي مكور مالتي دي شاد شاورار كتب الكلها بمنصر وتهدر وعقمي بمنصر لوجيستيكس بمنصر استراتيجي بمنصر صفحاتنا يبوتاتات بمنصر سلطتات يا خاطري جبت عمي قفيه قفيه تورار كاب ورحي كلتة يميرو كسا ورحي شدشتة أعرفة أربعة ورح مالتي زي حجي خنتي دقاقي مكازا حتت كان حتو نهزباو قنبار بدها سلستر استنيرو ما جمريا ببارك حجي قنبار خفتي بحال كان أي جنبار خفتي سالساي بمسودان زدو بعال ترغرق دم ببيت أكسس ناي سودان اللو أبقي ينو ميري بقون كأتو يخولي مالتي اتي رابعي اتواري أتوار حدست أتوار وسيغيو بزحلوو حمشاي نسورة إرتاد قف نبر حيل نسأر ناس تسلفوا لساعتي ليبيا مالتي حجي ليبيا ناي شو عتميتي سقع شو منتميتي ميلين تخون حاجة زي من درقه بوما حجي زي كله قبر كله تي أبيت هاد دواباي ذهبوا مجلس منقصو مسفخر أمس قال مالي كل اللي بوا دادو بو تم كل خال درجة بزع عمي نا إثيوبيا تي قالوا دبال ستاف نا مكل خال منقصو بعد دلو بيت صحبة تبي إرتا مصري تي عمر حمالتي حجي حال حال حد جنبار تخوينو باركا حد جنبار تخفيتو أبزي حجي تهاقف تقال الحرنة إرتا تزهلوسي نبارك حد جنبار مع سقوة مالتي تريو حجي تفل اليو باركا كم جنبار بتعم حد جنيانيرو كم عقم خا متي تقوي حجي سألا بزخن كنزارب كلنا بأنس أرون حنا خيان نزبل حتو مقفاف تجميرو عقم وسخني ريقن مس نايت سلاي زما تاتن عقمي كنا او قفلو تينا عند شعبيا ام كلخال كساب حدن شوعتي ام تقع حدن سلسته دبالو لي تسلتات تقوم ولو ما تحجي تتوعات اللو تمكرو اللو تقرات منات اللو تي ورارات مشال تيالا نتمتسات سلامة تقعات مقبار تقال زو كل بقمت اتخا مقربن غسواسن حيالي اجي تا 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 شابعيت وشامنيت مستغول تصنع حقوها كمماوي تقاس تبهيدل اجي كمماوي غاز ماسكي ليكا ماسك ترخيبا دبالا بتعمي وحدات بتابعين كنت قارئ النبلة اجي تي تي زباو قنبر ابزي تي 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 تي, تي, تي موزو نيتم حكايم ويناشنا قمم كي إلى تاتسي تي تغاز تقص ببعينة ولا انتخوني تي أو أير دو كل غاز بهالقن بقليلو كن كالخولو نخلينا إلو هاتسمي أمامك جاب تشيركي فحام اتخا تقوش كاموالت ماسك تقورو امزح جنا كورونا نقورا دلنا ماسك جنسا تاشم بأوش تغلطة شركسي فا جهم زو كمر كيبل كا حنصات مفالة اللي تقولوا اللي مالا في دي تسفير له جي كم زي مهيزو جي بقبري تسرح جا بحكي ويسناء أمرو غينو جا تسرح جا على رستيا جي تشار شاورار بخمز يوم عينت ينا هنري يوم مالتي الجنحة عندها سمانية
او قاتاني اب ودي خرمس كمزي زبولكوا اتا الفا بروجكت نسوي مرحس لزنبري شعو بأمريكا بيلو بسحالة بيلو ماتيل لساكي الشاتشا ورا دخول مقرب كبر الفا بروجكت مسانا يتخيد اللو اقري ما كينو بتسرح اللو وتايكون المالتي اني تم تقادلتنا عند سمانيا او يتمالي بنفاريت نفاريتولوجي كاركاناتيوم نفاريتولوجي ماكينولوجي اغرولوجي لومو سلسته بنفاريت دو ماكينة وسعد بأقرب زمالة تومي يسقع كومي متشاركم له درجانة تا بفلها تا بطل إنها نروع نروع عن حدة درجة كلهم فلتم تحت وتحلف سقع مرح تجان تيجي فلتم أجي أبدأ كتون عاد تسويعنا مالتي أبدأ كتون عاد تسويعنا تبيهم تبقى سزال لهم دوب نيرنا أبدأ هو على مرتا وعلى قلنا يرنا بتقال لوشوني كوستا سجيرنا مالتيني قهجع بسلمة جاب دكتور عاي تأكينا تورر مدب كم زلو تو دابيو تعاوم تاتو تزلو تنا يتخيناتنا قلنا نجيرنا بومت أنت مقرب سرحت ولا مخانو تحبيرنا حجي نسخمنا بكم تخودو جن نلبس قعنا يمشي دلو مال أختي من دحري ماتيو كنا قلوكم يه قنت دالو تفايلنا مالك بزي بؤس كل جي دواش لزوانقا عندي تحنسون كل بال دلو بخاد الله نرأي تفايلو وهم ماتينا متكاتانا يتبو تاتات كما تدلو تم زواو سراوي تم قال ملا ولا نيرم تبعيلهم تبو تدالينا وتصني هنا هذا النون دي عم بشيش دي سمع تجينا نخون مثلني موداتا نجمبار حال حالهم تبعيلنا دي فرم حدا معلت عيد منا خيلو نحنا نجمبار حال حال كيدنا نجمبار حال حال جي بباركا وقمتي مالك مجمريا مبرك ازبلو جنرال كومبلاتشو يجمرحو أب تخريرتيو إزي تخيلو هجي كساب على الأول إف جافي تدفع نابز حجي كابت جنبارات انتوات انتخد أدله كابت دا حمسان شمونتن كابت دا عسران سلستن كابت قلت واتين انكيد اندله هجي زحي زخاب جنبارنا أفاتو تقول له اندحر لخات زرقو حنا بزي جنبارنا أفاتا عند تارجتا موداتا يرقع الحيل عمالت كاي تسأل أي كبتنا تخول اللو مالتي نقم بارنا أفا تدالي دول الحيل خا بسراتيجي تفلي تتقويون بخلي تغاتو كان نعفا ولا أقول ما سي مالتي مع المفكر قالي بعد كم توي زون توت مكيناتي كالعي قمبارنا أفا كسابني يومانا يشافت الله بخليت كاي خاتو أو خام زرق حكد لك حي إذا خلت كنفتات زمت أكان ده اللوسي ده جنا حيلي هاتو قد الدلخ جن إحنا جنبار حل حل بس إحنا تنهنا غنمت أو تواجينا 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 مدة كانت حل حل قد يفني أنا ملبس حيزنا باركا بركة عوج تجمير مالتي توج تجمير جن تي تصنع كله ثم مرار حله ني بركة وتسلوني مرحوه كقوم برنا أفخيدو نيت قوم بر عزازيني لهم هجي مسانا بحال حل حنت بتقولني نايندا سبع شو عتن سلستة مير جنرال سو مير جنرال سعيد فريد مرحم سنة نيرا مالتي سنة وتا الدعي ويدفل تزوبومي دا سبع شو عتن بريجت البالو أموداتا نايباركا أي تودن أنا يلا نعفا قوية تبايلنا مثلن كب حال حال نعفا كب حال حال بأغريها عرفتي ولن زبزب ندال كايتي من قدي نعفا مسبت احنا أو تي مدبات شعو يتعديلو ودي كاسا يونيرو تناي تقنبار برسنل ودي سولو من دحر ديلو نوعي حابريتا دوت فولو
هدي تودابي بتستافات حيال تتتي تقنبارات تستافات عقيمو مودلوسي ننناتو يناي ملكتنا يسلي أنا إمداتنا حكمنا نايقلس لدلو ننس وكفني تمتس دل هادوس زلزد لي أنا قريم تغرو دي قسمتنا قال ملا قال هيبوم كلتا حيلي من أفاهم ترفضو هيل وين اكسل زمد ورد حيلي من أفاهم كتصنيها نحن أربعة حيلة نقيدنا نسمينا وسحل تبايل يجي أب كسوم ساعتنا إذا غيرت اللي تمد باب نعفة مغنياتو نميرف كيل اللوم نمسي بي بي بدوبنا السودان كموتيهم بقارورة قارورة طويل يجي أب زقوان زي نايويان حيل اللوم سنة كل جيزينة كي نايويان حيل بلعل دمرحو زي دكتور أركبي سنترال كوميتي جيو يعني اب تاسكو هنا تحد حد نيدان كاليا سونيرو تنايتو مارات ادي بارات راي يوسف مارو بينو نيرو ني شاد شاوراركم مصخلو نسي مري هو مسيو سامراون سامورا الحجي كينات مرحلو دولو اب تغراي ليتنانت جنرال تادسه ورده زلو بريجيتات يمصي مالك يجي حدا خفالو مناتهم كان سمينا وسحل كيدو سؤال بينك كان ليز خون حيلي نيرا قبل شات شاورر هو صح المالات قبل صح ثلاث تبريك ثلاث تبريك ثلاث تبريك انا خلت اتفلت قال قلت كن ثلاث خبلي سميه ويا انا خاص ثلاث تيم دو انا كن كل تبريك اتفلت نيرا مالتي هي كي كي زي فولت كوس بنا كارو حبري تاع زوج تاخذ له كنت قتل لي خما تي كوينات ابع الحال حال زكايدو لزنبره بالعلاي بركه زكايدو لزنبره አብ ሰሜናው ግንባር ሳል አሃድታትና ህዝባው ግንባር ኔረንደብ መሰረቱ ካብቃራ ጥሩቁሩ ባልዓላከ ቲቲቲ ግንባር አቦቱሎ ኦሃ ግን ርቀታሎ ካፕቴን ካፕቴን ሳሂብ ካብ ሳህል ሳህብ እንደ 13 ድጎደ ለሐይል ንባር ካደኸደ ካብ ናፋ ከም እንደ በዓል 58 ድጎደሉ ንትሕጃይሎም እንደ ሻዕቢያ ኸአ ቁርጽራጽ ቦጦለንታ ተቆዮም አለው 74 80 ግለን ግለን ድባለ جي تواتين سنة ترقات يشوفنا اللواء كتب التخلي هاقن تحايلي اي تدربن كنت زقبا يلن عاقم ناي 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 مقفاسي ازتوستنا كواهوسن حايلي دلو جي تقنبار عبوتي دلو تزمت اقا دلو حايل همزا تغسكو عبنا عفا بخلتا قنبار مت اقا لو خاب نور باركا بقوندو سفيو قلت اه خاب كاب شافناي يغرب ابطوني يميركا سغا اول اف دو لو بوتات جي اصواركا سبكا نداتي خا موغوازي خا كل يتخفلك بزخونه تا نحنا كمزي نعفاد اتنا لي مثلن تزي تغاغو ويدرو نعفاد اتنا لاند اتلك معلت خمزي اخلا اي كليني كاب گمبار نعفا درگا با گمبار نای مبرق از درگا تدخیمی صره متقعت گیرم حجی صمینیرو مثلا نی صمیت نیروم دغم نیروم استراتیجی کحزو دلوم تکنیکال فیل نیروم ایتیپیا کسنتق دلو میکانایزد حیل سنتیو اگر ایر کوبون کحزو نوور وتا ای حزون مكالخال الخول زنبور حي اللي قد يخوه نوعد من السوقيموس الذي نحن ما أكل آتهم قوليت أمو مالتي بزيا تا خونتاتكم دفشالة تزارو مالتي تزرزرو تما ودنبورو كترخوه خلو يتسبو نحن كم زيز بلكا سمينا وسحلون نيج أفنا يترغرو كم حيزوم نحن نيويان نو دخلو هجي كابت جنبار مثلني وصعي تي حدش بوتا يسون في شاف هجي في تخونتات كمدي نيرو مالتيو كبيدي تو جناشات شاورار وحجي أبتع نعفاها بزيحة نيركا أب نعفا عن تحيل حيسكا خطرف قلت حيل عن تحيل حيسكا خط قلت حيل قلت حيلي تسترفها نسمينا كمي قتيلو تي بوغن كان مري نحن بالبينك نسمينا وغمبار سحل نحن استفالا لي بوتا تاتينا حيزنا بتفالا بوتا اينا تواقينا
مجمرة عبن ده حمسان حدن أنا بدي تقصنا يا خبلي تحلب من تسجام مالك خمزي الكهات متقلع بعلو دي لك هذا اللي هو سالسيت بوطلن ده حمسان حدن مسؤمينات الدريبنا مالك بزحبو كبدو قاية قاتة من نانا قاتة مو ويانا نيرو ما بتخصد قرب نعوم كبد ولي نقرانيو ابتخلاي اقري كابي تحلب بنيامان حتى تتبال مثلا انت تقاقوه تقوه ناو خيدنا مثلا ده حمسان حدا ناو اون وسن وقيو تي تبقنا يتقنبار دار قاتة اويل كات خودو دفاي ناوي حقي يسلس تانسي ده حمسان حدا قام دي فحيرات وايل تكثيوب بدفع ننا تلو بلي تاتر اهدو تاتا فن ده يعبيا دفع عند حمسان حدا فلي دولي ممهاري أم قليوم قليوم تاشمي فليد بالعردي دي تخساراتك واحد بالي دفع مكالة خالص لذلك كابزن دقنا تلاقي بجنبارنا أفا نخيل التتقوي نيرو بعد شاوري دوماون دقنا متيتوهم دقنا نبسني نوسح القصم نتيتوهم مالتي دامتتن دامتتن نتجنبار نتسقام تلاقى عن يمانو مالتي نب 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 نسمينا وسح القط من مت أماله يركو ولا بقول يخب التني مالك تحنتي جم جم ناي نعفاد مسألة أي تخالة بر زب بانديرات خيل من يرمى بشاف كبر كجل حيل بعلق أنكوز كروم أنا شعو وتوايي ومتشم جل وتولنتات ما برك زدخيم ولا جن ملو بملو أي تع أي تودن ساتهم متيهم ككل خول فتينا من نبض ولا كات سجام حزم عند جنانا ومسال سجلة تجمتينا نحنا مالتي تكسدوا له تحتي كمن أهوا تحت نقول أقولي دورت أو نيرو توج كبيدي كبيدي توج جن ما سالا هلا تبع سالا صنع التمكيدو بعم خبيدي أتوارو تتقوس ما لا يقول ما لا يقول مش هاد شوارد تقربوا تتقوستي ما لا يقول دو درگی بفلی نشاد شورار نسورا ایرترا حساب نحوارون نخطف زتاب قصرلو بفلای کاتا کم بزح جزه تایسنانی آنها هم تمکر مالاتی کب و تهدراوی استراتژی مرحتی لوجستیک كمون ناي غازيت انينات ناي ملعال قوسقوس بسفيحيو تلعيلو اللو مالا سلازي هزو ايتوبيا مستزنا ورغطري سورا ايرتراون كساب شعو دارقا اسران كلتان عمت اب سورا زغطرلو مسواتي سنكلنا سدات زوزحرلو قزينيرو سلازي ندرقي اقاتب سلازي نت كلو زل علو وفري كميتة تقيم له كابتي أنت أرناي ما تقعد تزكاي زنا برخي هزبا وقمبار انتاي مخصبات نيرو أجيتي تخلو مكرابا استراتيجين أزيو حياة المعولي كموت مكينات تريدس أقام كلتا أناي درجي حادي محادر بقعتها نفس الوقت قال لي أنفت ساعات له من بعد سوستين يدبلو سالساي حادة جنبار تقول لنا متى كانت حيلي أبتقالي أو متى تكاد الله من بعد بركة قلة جيزين دواسة تقول لنا دحرنا أفاقين كم تارجت سالستر بعد هو تابع حنسابي خفر سنيرو زين بحنت وجن نس أجام ناي نأفات رايو أفرشنيرو تتو يوم حيزو أنا أفت وأنت ذكرني سون كلام قرأت أتنيرم بحرشة وجلست مدو أوه تعني أتجر من جا كت عباي تاريخ كا أوه برت هبونا أبدفع كنا سجعن نتف كن واجعني له أجود كاساسن بيدي كم سولو
ከሚሉ ግን ግደፎ ሚሉ ተፎ ከምዲል ተክስ እንደካለ ቅሳነት ሲኖም ሲ ታይም ሆን ጎብረሚና ኩንኩልኩሎ ማይ ነኸልና ትላኩን ጎዱ ገለ የምትባይሎ ሕዲ ምስሙር ኩሶን ከይዶም ኣኡበረት ተቀሪቡሎም ኣብ ድፋዕ ጎፍ ኢሎ በቃ ስጋዕ ከምዚ ትተወፋይነት ከምቲ ዝበልክዎ ከዓ ጎስጓስ ዘፍሄድ ካይ ዝዓሻ ሸወረር ንጅስና እምሮዊ ቅረብ ኣሎ ብዓቕሚ ጥሪኻ ዘይትደረግ ዘለኻ ብኣፅዋርካ ዘይትደረግ እ ፅዋር ንሽሙ እዩ ትፅዋር ሽዑ ሞርታራት ኣለና ኣሓሊፉ ትኩስ እዩ ታንክታት ኣለዋ የለንቲ ቦምባታት ንገለ በዓል ቃዛፍሲ ትማሊ ካልእ ድቡና ነብሩ ሓገዝ ብኣንፃር እዩ ተቀይሩ ዘሎ ሎጂስቲክ ናይ ሱዳን ከዓ ፀገም ነይሩ ግን ከምዚ ምስትንዓቅ ከይትመስል ሲኢቲ ሓቂ ስለያታት ምስቲ ዘሎ ዝምድና ኣብ ሱዳን ሰበ ስልጣናት ኤርትራን ኣለው ተወላዶ ክልተ ትውልድ ዘለዎም ንበሎም ሰልፍታት ኣለው ምስቲ ውድብ ምድንጋፅ ዘለዎም ንበሎም ፅቡቅ ዝምድና ዘለዎም መራሕቲ ኣሎ እምበር መስመር እውን ተዓፂምናይ ሕጂ በዓል መልኣክ ወዲፍ ተራር ዝበሃል ኣብ ሱዳን ካብቶም ውርያት ናይ ስለያሲ ብከምዚ ዘይሕጋዊ መንገዲ እዮም ነቲ ነዳድን ስንቅነ የስግርዎ ነይሮም ኦፍኮርስ ጉቦ ምክፋል ኣሎ ወይ ድማ እቶም ዝጠቀስኮም ብገለ ዝምድናሃት ዘሎም ብዝተፈላለየ ሰበስልጣን እውን ሰውራ ኤርትራ ክወደቃል ዘይደለይዎ ኣለዉ እቲ ኑሜር ወሲድዎ ዘሎ ፖሊስ ዘይቀበሉ ሰልፍታትን ሓለፍትን ኣለዉ ማለት እዩ ስለዚ ስጋዕ ከምዚ ደረጃ ውን ነይርዎ ቲ ፀቕጢ ነዳዲ ጣሽሙ ዝተገብረሉ ግን እንታይ እዮም ገይሮም እንዳ ሻዕብያ ይርድእዎ ስለ ዝነብሩ ናይ ኑሜሪ እኽልን ነዳድን ብብዝሐ እዮም እትዮም ፀኒሖም ከዚኖም እዮን ዓመት ሙሉእ ሱ ዳርጋ ጓሪቶም እዮም ግን ትክፅል ክመፅእ ዘለዎ ነገር እውን ከምዚ ዝብለካ ፀገማት ነይሩ ሕጂ እቲ ናይ ደርግ ፈይለር ምስ ስፍሓት ናይ ግንባርን ምስ ምርቃቕ ናይ ተኣሽሙን ነታ ቀንዲ ንናቕፋ ንዓ እንተሒዝዋስ ተቓልሲ ኣዝዩ ክዳኸም እዩ ማለት እዩ ኣብዚኣ ከጥቃዕ ኣይከኣለን ብሓንቲ ቦታ ዝሓዛ እውን ከፅናዕ ኣይከኣለን እዚ ሓደ እዩ ታ ኦሮማይ ዝፀሓፈላ ጋዜጠኛ ናይ ኢትዮጵያ እቲ ዝኣምንዎ ሰራዊት እ ሰራዊት ኩሉ ግዜ ኣሎ ሓደ ብገለ ብልጫ ሕጂ ሶስተኛ ክፍሎ ጦር እንዳሕሪ ኢልካ ኣብ ኢትዮጵያ ፍሉጥ እዩ ካብ ኣማን ዓኖም ጀሚሩ ማለት እዩ መንግስቱ ናይ ሶስተኛ ክፍሎ ጦር እዩ ኣማን ዓንዶም ናይ ሶስተኛ ክፍሎ ጦር እዩ የምድረ በዳን በሳ ዝበሃል ሓይሊ እዩ ሕጂ ሎያልካ ዓይነት ስርዓት ወታደራዊ ሓይሊ ጥራይ ኣይኮነን ኣብቲ ፖለቲካዊ ስርዓት እውን ተኸላኸላ እዩ ማለት እዩ ሕጂ እዚ ኣብቲ ጉዕዞ ናይ ናይና መጥቃዕትና ኣኹ ኣንፎቱ ስሒቱ ኣንፎቱ ምስ ሳሓተ ሕጂ ስመሮም ገረዝ ገይሩ መሪሕነት እዩ ኣብ ዓንበር በቢ ነይሩ ክፍልታት ዘሎ ጠርኒፉ ከይተረበ እዩ ናብ ዝጎልጎል ሒዝቦም መፅ ገለ ስጋዕ ከምኡ እዩ እቲ ብርሃነ ፀሓያ ዘሎ ገለ ዘሎ ናብኡ ወሪዶም ካብ ንዳ 51 መራሕ ብሪጌድ ነይሩ ሰጋብ ክፍልታትካ ተኸትት ጀን ሓራሳት ደቀን ገዲፈን ነተን ምሻ ኣለዋ ሽዑ ዳሓረሳ ንስኸን ኬር ኮና ገለለን ሲ ደርብዮንኦም ደቀን ናብዚ ተኸታሉ ሰዓት ትወኒ ትመራል ትትብዓት ትክትውፈ ምድላይ ቆራፃቶም ሓራሳቶም ሕሰቦ ብጣዕሚ ሓያል ታሪክ ሓያል መንግስቲ ሱዳን ንገለ ክፋል ናይ ደርጊ ሰራዊት ብመሬት ሱዳን ክሕልፎም ፈተነ ተኻይዱ ተባሂሉ ኣፍኪሉ ኣበይ በፂሑ እቲ ሰራዊት ኣይ ላሓንቲ ኣብ ጥርቁርቁ ተወዲያ ናይ ወያነ ናሃና ስለዚ ንሶም ብመሬት ሱዳን ሓሊፎ ካብዮም ብደቡባዊ ሰሜናዊ ምዕራብ ሱዳን ገይሮም ኣትዮም ድዮም ንቀሩራ ክኣት ወይስ ብገምገም ባሕሪ ብመራኸብ መፂኦም በዚ ናይ ጥርቁርቁ ሲ ጫፋ ይነበርናያ ንሕና ማለት እዩ እንዲ ውሕጂ እቲ ክፈቅደሎም ከሎ መሬት ሱዳን ሲ ብበዓል ከሰላ ፖር ሱዳን ሰዋኪን ገይሩ ነነ እዚ ምስ ቀሮራን በዓል ሰሜናዊ ግንባር ሳሓል ዝተኣሳሰር ቦታ ምሻ ኣሎ መሬት ሱዳን ብኡ ይፍቅድሎ ተጠወዮም ብድሕሪ ክኣትዉ ካለዎ
هجي ترورو تا استراتيجيك وتي اتفلتها نابز تزرجي حميم نحنا ناويم كده هجي اربعة حيل نحنا باينك تحزم قال خفلنا ناي حوحات ازو تازي خيد نابقلي تلفزيون وانت اصوا ناي حوحات له هو درجة تا استراتيجي بزح زي يتكمل لاي جم جم بحر حيزو خيدو قررام سبتحه نبعل طرق رأي طوى مالتي سازنة حيلتات بقوني هرمو أب سبعا جعتن كل تاك زي خمقا فتنة أكايدو لارقا تعوي طلو نيرو مالتي بزخونة اتي بوغن سألا استبقس مستيناي سبعا شمونتن حرا ختمتات كملو سخلو استراتيجي كميتريو اتي اوافرا زنبرا مالتي تنعي درقسي بسمهار استبقسي بكبسا استبقسي بدباو معراب إريترا استبقسي كله أبكرن تراخيبو كغطسل كومون إينيرتي استراتيجي كمزي شالك داويت ولا قرقسي تصحفون مالتي كمزي هتقول تصن حكاية سلازم استناي سوعا شمونتان إذا عينت زي أقراربا انتي في اللي ياتون تمثالون وحدتي حاد خبتي في اللي ناي سوعا شمونتان كنزل لعو كلنا سوعا شمونتان كنزل لعو كلنا في تحايلي بوزي ناي شو نكالاي تسلام اسمو الأمورا ليد مساك مهنياتو سمين بذي سومال ودي أو سومال تعوي تهجي بمسراك يتدرق ودل بسمين يدقى مالياتا تجروح حتى سلوغان مالت هجي مورالا اللو بقعتني عمل لو قل اللو قل اللو مالت يابل بلج اللو نحنا ها نمكت سلازي نخل بكنتي بتقدم ذهب كوا جمجا كحد بكم سر خبرات مور على الناس خيد خيد حج الصغار تزلق حد الله أقول يو خندا تعز خندا ركوا كان خيس لو كتوت قديت خن نبرتون دك عز الكهات خيد الله أبتو تهدرا وخن رات كان مور على كان ودابي خن تري ديفر جن إفكت وايد خونا أم كل خليهات مركوس جيت اتحاد من قدي مس مزينا يشادي ناي سو عن شو منتن دم مساسلو توت ممكناتي صفحات نزرقان هدي صفحات نزرقان دحر لو نعخا نتحايل خي متأكل لو مالك سو كل عام لو صحيح انت متأكل هدي تفايلر ناي تحصل تخمز التاسع كم زلاستيك مس متأكاسي أبي أخذ بدك يمتأكل لو كم دلاسي كوبلك جن متيتو متيتوس بو تهدرا وسلتس أبي أخاتن أقول نينت استراتيجية ها كتحز لها نعفة نعفة سي إذا خلوا مع التات طب حل حلنا بكسان نتواجه أنا حيل تات نتمتيتو نهلوا إيه نعفة دو سدا استراتيجية فيلر نيرو مالت حدا أنفت سيهيتم قال أي حنتو تام سحزو أي عقون كل وتتات كفرسو أي كألو جيت زي مفرط صنعتنا هنا غير نحن وسطنا خلينا جن سوما بسلتاتون كا قدام أي كل أي سيناريو تات نايتي أفتات ما سلتي كلوا مالو جي إزي تي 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 زعبي دخامو سال سايت فحد بولو جنبارنا حال حال نبولو نيوار كان بولو تاني عنو يحي كده سلازين سندحري وديقو أب إزتات ناتهم أو وتنات ناتهم تقام فتر مالتي بتي مكل خال بتوسخي إذا حيلي زي عمام وديو حاتس إرقزي مسمور على يمتسع على درة وكاله مالتي ولا ندحرنا أفحيز وانت سألا ما تقعد غير كهات متسعها مالتي هجي بجيتاتي تبليش أندخا من فلالي كريو تخلو تسموا بليت تقصاز اللغو قفيح لعريف خلال زغوني انت عبيت عبيتي لتحسب نتبتاتي هجي أما محدار أو تهدر ناخل تنت ولا حدست قنطات نربح حقت كيروسي انتي تقبل تبال حط له عبيتي
ስትራቴጂ ብርቱ ስትራቴጂ ተሐንጸጽካ ናይ ኣፈፃፅማ ኣገባብ ኣለዉ ትስልቲ ኣብቲ ስልቲ ክትበቕዖ ተደለኻ ከዓ ምናልባት ናይ ኣመራርሓ ፀገማት እውን ህሎ ሓደ እዚ ካልኣይ ፀላእ ኢኻ ኸ እንታይ ክገብር ትኽእል እውን እንዳሕር ዘይገምገምካ ብኡ መጠንካ ኣንፃር ናይ ፀላእኻ ክገብሮ ዘሎ ሲናርዮ ረዳት ካበይ ክመፅእ ክኽእል ሓይሊ ክንደይ ክውስ ክኽእል ነታ ቦታ ንክሕዛ ክንደይ ግዜ ተድልዮ ንዕኡ ክመፅእ እንተኮይኑ ተደራቢ ሓይሊ ኣበይ ቀሪብካ ፅንሕ ወዘተ ወዘተ ብዙሓት ነገራት ኣለዉ እዚታት ከዓ የለን ማለት እዩ እንዲ ትውጥን ኩናት እዩ ሓያል እምበር ኣፈፃፅምኡ ድኹም ናይ ኣፈፃፅማ ስልትታቱ ንስ ዩ ትፈይለር ናይ ደርጊ ማለት እዩ ግርም ኣብቲ ዝተካየደ ናይ ዋርሕ ሓያል ኩናት ሰብራ ኤርትራ እውን ቅባፀት ዝርኤሉ ዝነበረ ናይ ነጥቢ መቐይሮ ዝተፈፀመሉ ኣበይ ኢልካ ኸ ክትገልፆ ትኽእል ሻድሻይ ወራር ዎብ ሻድሻይ ወራር እንዲ ግን ኣብቲ ወራር እንዳተካየደ ከሎ እዚ ዝኣክል ዓቕሚ ሓይልን ሒዙ እስትራቴጂ ሓንፂፁ መፅኡ እታ መጨረሻ ምስቲ ኩሉ መስዋዕቲ ዝነበረ ማለት እዩ ኣበይቲ ህዝባዊ ግንባር ነታ ዓይኒ ፍታሕ ረኺቡ ባርካ ፀረ መቕፃዕቲ ፀረ መጥቃዕቲ ዝፈፀመሉ ባርከ መሰረቱ ባርከ እቲ ሓደጋ ሰያ ብኣንተ ተዓዊቱ ኣኢሉ እኳ እዩ ኣብ ኣንተ ፈሺሉ ከዓ ንስኻ ተዓዊትካ ኣለካ ሕጂ ዝዓወት እዚኣ ከምዚ ነቲ ነገር ቀይራት ነቲ ካልእ ከምዚ ዝንፋሕ ጌርና ንውሰዳ ባለንቺና ከይተነፍሐት ኮላ ቅርፃ ምስተነፍሐት ጌርና ንሪአ እንጂ ባርካ ቀልጢፉ ስለ ዝፈረሰ ስለ ዘይተዓወቱ ኣብ ናቕፋ ከዓ ስለ ዘይተዓወቱ ባርካ ምፍራስና ዓና ውሕስና ይብና ማለት እዩ እቲ ሓይልስ መፅዩ ስለዚ ዝኾነ ነገር እንተጋጢሙ እኳ ናይ ክትዓፃፀፍ ትኽእል ሓይል ኣለካ ማለት እዩ ሻለቃ ዳዊት ወለ ገርጊሳ ንቢብካ ትኸውንታ መፅሓፍ ናቱ እቲ ኣብ ኣቆርደስ ዝነበረ ናይ ምምሕዳር ሰራዊት ማለት እዩ ብክልተ ይሽገር ነይሩ ሓደ በዚ ናይ ጋሽ ወገን ማለት እዩ እቲ ሓደ ከዓ ናይ ከርከበት ግንባር ዝነበረ ስለዚ ነቲ ሓይሊ ብጌጋ ፀዊዕዎ ማለት እዩ እቲ መምርሒ ዝተዋሃበ ማለት እዩ ሕጂ እቲ ሓይሊ ብወገን ከርከበት ዝነበረ ንኣቁርደት ገፁ ምስ ተኣከበ ዳርጋቲ ናይ ህዝባዊ ግንባር ክፉት ረኺቡ ንፀላኢ ብድሕሪት ዘይሩ ሃሪሞ ዝብል ማዕረክ ንደይ ሓቅነቱ ናይ ካብ መጀመርያ ክልሳ ካናቱ ባህላ ከም ባህላ ሓቅነት ኣሎ ከም ስልቲ ግን ሓደ ሓይሊ ንበዓል ባኖና ሓሊፊ ሜካናይዝ ዘሎ ሕጂ ዚ ሜካናይዝ ሓይሊ ዝን ንዕኡ ደሰኒ ኣጋርን በበይኒ እዚ ፀላእ እንታይ ዝገብር ጎልጎል እንድሕር ረኺቡ ታንክታቱ ገይሩ እዩ ሰሉ ዝስንጥቕ ከዓ ከም ትቐድም ክጥቀመሉ ፅንሐ ብሽዕባ ኣቢሉ ንሰሜናዊ ሳሓል ምስከተ ኩሉ ዝቕይረካ እዚ ናይ ምዝላእ ካብ ኢድና ደምለጠቱ ዓወት ናይ ዕላ በርዒ ድምሽ ንብላ ኣላ ከምኡ ሕጂ እቲ ሜካን ቲ ሰራዊት ናይ ተዋህደ ሓንቲ ፈይለርና ተመኡ ማለት እዩ ካልኣይ ኣብ መንጎ ሃዋፍ ከም ዘሎ ምስ ረኣዩ ኣብ ሓደ ክፈላ ብሰንጢቆም እዮም ኣጥቅጫ ገሊኡ ንየማን ገዲፎም እዩ ሓይሊ ሕጂ እሱ እቲ ንየማን ዝገድፎ ዘሎ ሓይሊ ብድሕርካ ኣይኮነን ክመፅእ ትኽእል ንነብሱ ዩ ክወፅእ ዘሎ ኣብዚ ሕጂ ትስልትታት ናህና ማለት እዩ ቅልጣፍ ኣሎ ስፒዲት ኣሎ ወዲ ሰሎም ካ ዩ ድመርሖቲ ኮይናል ወዲ ሰሎም ክመራሕ ከሎ ኩናት ወዲ ዕቆ ብርሃ ክመራሕ ከሎ ኩናት ፍሉጥ ፍሉጥ እዩ ካብ ኩሎም እቲ ምኩር ዝያዳ ዓፋይ ግን እዚኦም ኣብ ግንባራት ከዓ ኣዝኦም ምኩራት ሰባት እዮም ኩሉ እዩ ኩሉ ነገር ኣብ ኢዶም ኣሎ ስለይ ኣብ ኢዶም ኣሎ ብግዜ ቁልጡፍ እዩ ሓበሬታ ምስኦም እዩ ብትእዛዝ ካብ ግንባራት ናብ ግንባራት እዮም ደሰጋግርካ ከምዚ ኣይመስለንን ከምዚ ንዓይ ድርዳእ ንእስያስ ከይነገርዎ ከምዚ ከምኡ ኣይርኢኒ ኣው ንእስያስ ኣበይ ቋፀረ ዳ እዩ እምበር ኣብቲ ካልእ ይገጥፎም ስለ ደይርክበሉ ግንቲ ሓበሬታ ይወሃብ እዩ ማለት እዩ እዚ ኣብ ግንባር ሓልሓል ዘሎ
ويعم تأكوا وتسلو من إسياس حتى نيزات نحن نتعلم قل لهم هنات أبو تدرنا جية تدرنا بجية تقتلك بجية تعودك نيدقايق قدها وتدرنا كبد وقع نيدقايق عودك عودي دي فاستيو مبزي كل بإيدو مالو بما الأخطاتهم قلت أفيو كودات يتلفني سونغنت ألف اللهم بالجهازي له موتي ببعال إيكوك ببعال بانون هذا نبره حيلة ألاقي نبعال لأوردة ويكا نلعلي نتحتاي باركا ناب تي حيلة تاتناتو كحوس أركي بدو على أبتهت مكوصر نزخاني أو أسل دي نوركو تي قم قامي ديفولت أوه بلقع كقلت أي كدنيا نتا أبتا في أبقم قام قربي أبقم قام قربي بليج أنا تخمنا ببقم بار قرب حفشة وقرب قلي كاب تحت سكال أرو يزخيت تقم قام جي ناي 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 من حدار سأقم كم زنا ورم تي بليج أنا سلاو حبريتي انتي بليج أنا سلتاو بغاتنا تي بليج أنا بحبيتي مورانسنا أمرونا يتوفاينتنا تبليج أنا دخامنا يسأل أي رئينا تعز عز أخو دغونا سبون تنايمو ساليو وزل كي لمن تغسو هجي قال أخفال كمزي نسيمين قد أخي دغولوس نساتهم بزر أم كيلوم مالتي جاو تدرنا انتيا اللو حدا وطا مسهرمك معرض على عند حرخيت كادو حاسا كسارا غير كخا تعوات قرب عدل الحريف كان يجي أمس حاس كان كود دبيس الذي سقعة قربها تفلت أحد هنا تط سقعة قربها بتملكة اللي كوجاد للكي ده الدحر وقت سعبن أعرف كات كيد ببيني يجي أبزي أنت شعبيا أنت لا تمنع سنت ما راح جانت نخينات يغير دي استراتيجية خطبة هاي المسكدة تطول قلي أي بحال من البات اللو تطول الكا تطول بلوجن نقدمو عند حرنا من مزماز عدلالو يخيب السو قال انا غير سلا دقيركا قال نسوت اساسي رد خيب مع بال مات هادي كابت مدبكا وصا يخيلي تي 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 مهازنتن قلت افنا يدق سبات جي تم مرحت كان تراتكا قللت يكون عشان شوارك نبل كل ناسي مرحت مسارعن مرحت كان تاتات كفالنا ميليت هاد ساينس تهدروا بقعتهم كبن مبال سبع العرة كيدين من دمهارو ما أكلي وقتا هجي تحت وايد صفحي يوساني أبتوق إذي أنك بسلتن دحري تماهيرو موسيقو من برئيس تمقرؤهم ترالو ترالو بغندقن تمورالي في للي بقالو قرما كابتي سرائتي توبيا أبت كوينات جاكاتي كابز بواقم بارزة تقوصينا بره تقايت تسم انتميتنون معريق هيدي بلو مالتي تازي سرائتي سلد إيتوبيا أبتي استراتيجي تي ناي أتعام بوتاتات أب قمت زي إتواني رودي ولا تي ناي هزبا قمبار حيل سلز عقوتي مشان كم زي حدا جنيا أنا يسمى جزيء يكون كم وقت وراح خلته زحت وتسمى سي أربعة يمر حمشته كابن دولة عشان حتى شو ما أنت دللي هدي جن زي هدي بمقدرة جهنري خلنا مالك مس مقدر الأيرسي تسمى اندحر لك هذه هيدري تقول مالك هدي ناي ماي لوجيستيكس انت ذي بالكا بالمس حسرة مايجن كل جيت أجمع له كل جيت أجمع له أبصر أي إيه من البات مس مس أتنا يا متسيو غير ولا رح على خط زت فوق مخنيات تسي نفس ما نيان شعبتن مالتي جي أباركا نيروهم كم تجمعت ناي ما حسرة كم دناورهم حدا خطي دخون قنتات نخمز مزوج أتنا عدل ذهبهم من باري يزربولي يزربولي دحر تستخايد ناي مكل خال نت نت أرمت قاعتي تبقي سيو حادث زنبلا زلنا
አሞንጎ ናይ በዓል ባኖናን ኤኮክን ብናይ ከርከበት ዝበዓል ናብኡ ፈንጪጎ ከይዱ እዩ ህዝባዊ ግንባር ከመይ ተጠቂሙሉ ነቲ ዕድል ልክዕ ከምፃ ስለዘይነበርኩ ተኸብደኒ እንድያ ግንታ ድወሰድዋ ስትራቴጂ ክግምግምዋ ከለዉ መጀመሪያ ዝኹም ጎንናቶም መሰረት ግደም መዝሚዞማ ሓበሬታ ነይሩ ወዱ ይሰሉ ካልኣይታ ስልቲ ዝወሰድዋ ቅልጥፍቲ ነራ ኣበፋፃፅማ እጃ ውትድርና ሓደ ነገር ሓድሽ እንድሕር ፈጢርካ ምስኡ ተኣሳሲሩ ዝዓኑ ነገር ኣሎ ከምዚ ንበሉ ሕጂ ፔኔትሬት ምግባር ትበሃል ስልቲ ምስ ኣሎ ምስንጣዕ እዚ 78 እንድሕር ኢኻያ ሲ ጠንቂ ምፍራስ ናይቲ ግንባር ሳዓድያቆብ ሕጂ ዓድያቆፍ ፈሪሱስ ብሙሉእ ንዓኹም ንፀጋም ዘሎ ተጋድሊ ሓርነት ኤርትራ ዝነበርዎ ናና ከዓ ካብ ዓድያቆብ ኔማን ዘሎ ከፍርስ ኣይተገደደ ከቢድ ኣይኮነንቲ ውጋኡ ማለት እየ እሱ ፍሪሱ ምስ ተፀወየ ከምዚ ገይሩ ንዓና ንዓኹም ከዓ ምስ ገምዐ ተኻልእ ግንባራት ቀስ እንዳበሊ ትፈርስ ዘለዋሉ ከቢድ ውግእ ከምናቱ ኣይኮነ ሕጂ ኣብቲ ስልቲ ሓደ ቦታ ምስ ከፈትካ ምዝርጋሕ ትበሃል ኣሎ ናይ ምስንጣቅ ስልትታት ንብሎ እጂ እቲ ሜላ ከምኡ ያዛ ናይ ሸድሸወራር ኣብ ማእከል ናይቲ ቦታ ናይ ፅላይ ሰንጢቆም እዮም ኣፍሪሶማ ሕጂ ሰንጢቆም ኣፍሪሶማ ንኸርክበት ምስ መፀቲ ቢነው ንሰሜን ከይዱ ዘሎ ነፍሲኡ ከድሕን ዘሎ ድሕርኻ ክመፅእ ኣይክልን ተዓቕምናና ከዓ ብሙሉእ ይኮነን ወሪዱ ዘሎ እንጂ እዚ ሓደ ካብቲ ኮነት ሕጂ ኣብ ውትድርና ሓንሳብ እዝን ቁፅፅርን ትበሃል ኣለኖ ትምምሕዳርን ትሰራዊትን ርክባቱ ንድሕሪ ዘይረጊኡ ውትድርና ሞይቶ ማለት እዩ እንጂ እዝን ቁፅፅርን ንድሕር ተበቲኹካ ወዲእካ ንክንደይ ግዜ ዝኣክል እዩ ሸርሻይ ወራር ካብ መጀመርቲ ኢኹ ሰብቲ መወዳእታ ወርሒ 2 ወርሒ 3 ወርሒ 4 ወርሒ 5 ወርሒ 6 ንሕና መወዳእታ ወርሒ 6 ተደኺሙሎ ምስ ባሃልና እንድሕር መስመር ክንምለስ ተገዲድና ማለት እዩ ኣብ ብዛዕባ ፀላእይ ክሳራ ፀላእ እናክንዛረብ ፀኒሕና ኣብ ህዝባዊ ግንባር ኣብ ህዝብና ዝወረደ ጉድኣትን ክሳራን እንታይ ነይሩ ሓደ ካብቲ ዝበዝሐ ክሳራና ሽዑ እዩ ሻድሻ ወራር እዩ ብመንፅር ክሳራ ናይ ፀላኢ ብመንፅር ተዓወት ከነፃፅርዎ ከለዉ ግን ውሕድ እዩ ሕጂ እቲ ክሳራ ቀሊል ኣይኮነ ዝበዝሐ ክሳራ ነበራ እዩ ምናልባት ሰላሕታ ዝያዳኣ ትኸውን ኣብ ክሳራ እዚ ኣርባዕተ ወርሒ ኣይቋርፅን እቲ ኮይና ትፈፂም እየ ዘይቋርፅ ግን እቲ ኣብ ግንባራት ዝተዋግአ ውሕድ ዝበለ ክሰር ኣለ ምክንያቱ ዝተሃደመ እዩ እቲ ካብ ግንባራት ወፃኢ ዝዋጋእ ዘሎ ንስ ክሰራ ሕ ኣብዚ በእዩ ዝመፀካ ክሰራ ካብ ድፋዕ ወፃኢ እንድሕር ኣለካ እታ ናይ ደርጊ ብልጫ ብዙሕ ሞርታር እዩ እቲ ሞርታር ከዓ ከምዚ ናሃና ሞርታር ኣረጊት ሞርታር ኣይኮነን ናይ 3 ኪሎ ሜትር ተኸይድ ናይ ኮርያ ድብልዎ ሓድሽ ደምፂ ወይ 6 ኪሎ ሜትር እዩ ተኸይድ ሕጂ ኣብ ከፋት ቦታ ታድኸፍአት ኣፅዋር ሞርታር እያ 81 82 ስኬጃ ል ከምዚ ናይ ኤፍዋን ምሻሎ ፋሕ ምስ በለ ብዙሕ እዩ ኣስናን ዘለዎ ስለ ዝኾነ ከዓ ክሳይ ሓሳይ ስለዚ ካብ ድፋዕ ወፀ ብዙሕ ስለ ዝነበረ የማን ናይ ናኣፋ ፀጋም ናይ ናኣፋ ባርካ ከዓ ብዓብኢ ንበሎ ሓልሓል ካ ብዓብኢ ንበሎ ሓልጥርቕሩ ብዓብኢ ንብሎ እዚታት ካብ ድፋዕ ወፀ እዩ ግዚ ነቲ ክሳራታትካ የብዙሖ እዩ ፀላእ ከዓ ብሓድሽ ቦታ ክኸይድ ሞርታር ክተክል ንሓንቲ እያ እዚ ብልጫ ነይርዎ ነቲ ክሳራና እውን ይውስኮ ምኳኑ ከምርዱእ ዝውሰድ መስለኒ ንስቲ ኣንቶይ ኣጋሊፅካ ሓሊፍካ ዝምጠጥ ዝነበረ ናይ ሓይሊ
مستي صلاي نمصلاي نمقطام بوغن حزبو غنبار بعتكن سنكن كمي نزم مالو نيرو ولو نقدمو كزين انت نبرسي ابتي صلاي زسحو زنبره غنبارات كميو اب تجي كل جيناتو منقدلو تي منقدي حجي ني نحنا نأمن الكاب دي حرمات مارك المتس والناس زخونة سوار حيزنا يمتسنا تنّي عدقنا قن الناس وعين شو عادتن بعد تعانتو يقولكو مجريان راس ودفرج شي تفرج سون كاو متس ام حيزو موزو تسون حبوتا تسلز نبرا توتا تمس مارك اللو ناي ماكينا سلزي كفل ساعت كاتر اخاتو وافر مالاتي من الوقت ماكينا رحاق دبالي كراغف الخوة جي اويتات قرب ناي ناي يقول بك تو سول لك هجول لك جي اقوما ناي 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 كفلتاتك نزب جمت اتوي تيتن بومبان حيزو من مصرها وقعد حيزو من لسو ناي كم زعاق من لك خل لك جي اتخفلتات جي جيفت ولا عقمي كالي لا يكون اب حد حد اوانون كم تواقع حيلو تأتومي ها كم زي حد جنيانا قرت مسي ما لدي جي توادا دوبانا يتخفلتات بعلو نتسأل ما تام مفتاح بوتالو بوتالو نخوم يجي تداري تي نامداد ناي ناي سنك ناي قال الدبال قاليو ما كنا دلوايو كم زنا بحال ترقر ومن البات سأجم يرون كون خليل يحسب أب جنبار حال حال بزح لوجستيك حتير ناي يبلنا تي أبقى باركاجن بقندن تايو نقول حدش بوتاس لزخونه تينا بعل سقربانو ناتات تخيت نسو من البات بقول بات رايك كموص قدلو نقر كخون غالي مبرت ماس مركب زاراس لدمس كليلي كموص قدل نتحدث تقواتات استراتيحي زو مدلو ترجادة يقولو من البات قول بات سبد لهم يا كساب بعل بانو ناكو من قد ماكينا نيري سقعوش نيروه مع بيلو كما يدحري مع بيلو اي فلتن قن او قزي جبها اقصاب ايكوك باتي حنيري تترقع او خواه ايكوك مستقبر كا قول قولي قن تيا حتى كاز دلخو قوام بوتا زولو هزبنا عدتات او كما يكونتات نيروم او زي شاد شاورار زكايدو لزونا بره تي دغفاتو من متسسارو من مسز باغمبار اكما يكون تاتنيرو نقفا بحفشو ابي ريترا تي حزبنا تي حزبنا مالتي شاد شاورار كابتو جن لعلي تسنا امراو خيناتي يمريا وعلى فيدل كاسترو مع القذافي دو مسؤولي بدي سواسي بخيها تفخر التميديا سريحي بس مرا ثم ما حدر تترى يكون منقص غير طرفه خيباتات جيري نزبي جيت شات شاورا بروباغاندا حيال لزنبره رؤي كاي كاب ايربورت سمرا تراغفه بانتينو با تصعينو ماكينا مقد خرن مقدنا افاس معلتوي معلتوي بزحسراويك اصوارو قل يقل خايت ماكينا سعرفتي يقولون تي اسمرا كرن افعالت هجي تهزبي كسينيرو كنزب خنزب برسن تخولا اي دفرن نسمع تتدي اقن سكفتاني رو بحكي نالسي كن بده دينا كن تصورو نخل دينا بحر خنات لغو منا عندي النايم مجرشا قال كل تتفخري قربس سقعتني رو تهزبل قعتني رو ما ورخي سمع اكسا قبرني رو سكفني رو بحكي تزبز حيلنا يهزبا وقمبار ابينا يمسمر عريدو نيرو أبتن كالوقت من محدارات أكلوك زي سراي دنكل
حالتات قال نيرو دو وعصابات يحسبني او انت نيرو زباو سيارات يوم التليفون ابدو كنت بطل نيرو كنت زبول كوخا كوماندس مكرات مرحتو اسمين تما ساسالي جي تي زباو سراويتي درغا مد سراويت كل حنت دفلي نغير يقولون ساتم يمنيرمو تخفلتات كأنا يمي ناي هندسان ولو ناي سليان ولو ناي قلن ولو غا تترني فيو إذا حدرن ولو ببسرحو قلقن ترنا فلو غل جدي لخونا نقر ثمتيو خكال غال ويد ما منا وراخ قبر بيت سغطاخ قبر مالات سلذي أول سرف حيلي نبارن كم تواقع حيلي شار شا ورار ندا تخايد أبتقراي ندت سلاقي أنفوتو نمغيار وي قلة نتفتات نيرلو كينات نيرلو تقراي رجتني أكونكن كنا برخ الخوني الكات قمتي خاخ متدرنا بقون دخا نبانا ما تيسل ذو اللي حيلنا بقنبارا تي ترفة سابتنا يدباي متن بيتن كخيط كسام عقم دخولو تقمتي عقن بنصر أبزخم دنيرو خلاي كله هو تسازنا برهزبنا بزحشا قلوت نيرو بتحادش نخاتك نزبا قنبار نمتببع ون استفال عليه دقفات استفال عليه ناي أبيتو تا ترحاناتون نيريو زي كمي حقيزو أبتو ديبلوماس مالدي دي؟ أب ديبلوماسي أب زخوني حقزات بزوح من العالاتي زكايت زنيرمو نتي شعون مورال سراويت وحجي بدك يغو عي فلطان يقن نتاي كي ابدا قد الهزبي كساب كندي بلك عنو قرخا كساب كندي عقاني نوم نقرخا اي ملك عيبل كان نقن ابدا قد الهزبنا حاقوزو وفيقو كبكم دمالي نقاري عردي مونكا وعلو دي فرنكا وزعبا خوميتاتكا كيدم بعلاتهم قصبصات قيرم وليم ناي ناي جماهير حلب سلسله نبرس كل جي مسيب عمد حنسب قلقنا بدلاي وانكا اما لا لسيم سلسله اخيرانا هيزو تغيروت محبر كون تقلت قلا كل ننات ودا بسله دلو هيزبي هو ابو مورال كم دي سكف ردو نغري ردو نغري نجن بيحجز كم دي نبري نغري من بحفش من فلتسي كساب كندي ادمع تراني روغن أفكام اللي كان جزيني وريل كات أمتا مجنان كيكون مالتي هو تي من العالات سفي حنيرو قال لي لاينا برن معر معري خاتي شاقلت سلا زنبرة بتي زقبر زنبرة دقفن حاجزن نتي أمكو تريفو زنبرة حيلي أبي ريترا ننات صدنت نخعوت كل نقر تغيريو سلا زعب أوانو أبتسراويت زقبرو مورال مقباري بزخونه نمود أجزاء نحن نخير ما أبشر شيء ورر بفلي ترخوا وبفلي تمكروا تقولتوا انتهلو كلاي أبتي مجمر إحنا أدخلنا در أبينا درجة ناي ممرحي خانير كا إلىون حتى تكانيره بزي أنكلت أنجرنا خنزا زمن هرح مرحبا تلني دلو قرم بيتصفح مالتي دائما كم أنا كم بفولي غير أقول صدق النجارس بزح خوني تي نستحيلتات من على بناي تكسخ قلت آخر يعني حجي تكسس كم دول كوها ترتر وتحت نبتي قول قول دورك أو أنت حمسان شو مونتني منيرو عند حمسان جمونتن كبي جنير تي عندها تموت عندها تموت دحرت ساعتي كيف ما يكون حجو مجبنا خبر حوي وقعد كا رحوي كتبت صح اتبوا تعرفتي يقول كم زي سأل أمس إكوا بجب تقتلوا لك أم تايكون كوه بخوي أجي أقرصن توك
مستمن ده حمسان شم منتن من كم زي نسون كور كير من حراي كم قاتي من خون غليجن قالو دي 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 سام عنا رستات اب تخوينات نقاو ونيري بتتحز اقل نجي نعانا حد شي توتا ابتق مارس ما اكل هاي بوتاي ايب لنا نايسن احنا نجي ام بمولو حكمو انو ام نولو قل نولو قل نولو سناتو ميتو بوتا نجي عدل اللو نحنا امداد حاتيتكا حكمنا وقعدك خطر تصحك هاب تحدي كاب تحدي أو كل أمعة تيها تصحى من وقعدك نزور بحد خبتي كبدة تخري أي خيلي تخلو كله خبيديو ده حراين تاير أنا شعو حدش حيل أنا نمجم مريهم مدري دلو خبتم أكروي حدش حيل مسمت أسي أبتدي تسأقمك نعها نأوتوتو أو مس أتخيس مسوني نفسه تري دس ت ت ت تزأتوك هذا اللو يناقفاله تزأت دولا في قرار يعني كم عينت ننتالي تناقل يوم حلف تري هزاري بنا مالتي حجي كم يوم نقرات كقل تسخل نقول يعني وعلو التحوس على التحوس دلو وين ما هو على التحوس نخينات كم تقول يفوت الوال يفوت الوال مخينات بملي تايد قوات سرا حمزي عيلو أبي كوين قوات سرا نمان كوافر بشم سبن دات أو عيدو وافر كستوخ من كستوخ نبعر كستوخ نبعر كستوخ سددو كم دولي داش من قبر حجي دي ما أربع زاري من نامسو نزخوان تسجيرو تسجيرو ما نحا مجمري أتعمبر ومعينة مور زاي تمتي قبلني قبلني نزح زاري من ناي من زيرو زيرو أو أخيواتات مثل دفيرون كهزارو لي قالوا مالتي عندي كم بيتات ليو فلذي تنعت تنعت نايت أهادو تات حيالي كل تيري تقال لنا حزبه ومبارقن كون ناون عنا خاني حدي شتو يتي تموكرو كان جمع عينة كبدات كم دنورو يزير تم نايت أرغرغون ناتم مجلس كلهم كوميتات سلقامات كم دنورو نخوان زي انك تقلس دووغن ويانا كم سولة زلخا ناي سنكن ناي ماين كارف كومون تي ناي ممرحي تساقمات كم زنبرة يزارو بيوم اب او زنبرة مرح بطولوني كوميلو كزارب سميع اللحمان سلزي تي تساقم ناي تي سورة تساقم ايكونا ناي تي تسالائي زنبرة خم تخلطة تسانحا مالاتي اب زخوانو كينات قاتم زخل قلتها كوني خيلي مالتي يقن تتمكرو زيادة سخا سلزن بركايا بزيادة تقلتو مالتي بزخونة كرمي شهد شاي ورار أبزي مززامنا كتزارو الدالي موداتيا نهي جيتي نايويانا بتشهد شاي ورار مجمري أمونغو أمدعاتو نيرو من واحد تاكي ان جابت جنبارنا هو بزحنا لوجيستيكس تقم زنا ورغين سمعني طب ناي سحل من الوقت طب ناي سحل تتوقع صوتنا لوجيستيكس ولا نهناون زقات همونكم غير هردو خلي تخلقن يعني حزو بينو بوتحل بينو ما يكون اما اكلم داتو جاني ذكرني الزرارة بالاستوز عنيرو يوم ودعت هذا حراي علي بريم توعنا يا مالتي علي بريم توعنا اللي بهوت العجي جنرال سامورا ترعنات سلزنا ورا أخي بقى جبري دي كمتي حيرو حلز نجرني ودي إفرنيو ودي هاي لهم ساعتهم تبوا من الرد عيد لهم سلد سرحة خبروا تعلم ما هو تأخي بقى حق لكم خليو ساموراون دحر نجير كاتو قد قديم كم زر زار ولا تجبر كات سبويو إلو نودي إفرامي دول علي أنا تسوي عمزة أبتو قد عشير لغنا أبتخرك كرنا يكون تسوي عمزة سامورا رخبو زار ربويني كيد متعوس كل كاس جبر كا تما كيد نادان فلتينا رخي بيوت ولا شجر لجيرنا مالتي
عندي جروب أبت حزام زي تاسكار أب لوجيستيكس كسرهم دلو أبو تاتا تاب معكم دتوهم هادو تحت فحف حلم محدار يتلقن كم دلو كونفيدنس جبرنا نابو نزبوت هذي دحر فريسو أيتم كتير هون قلنا زبهالو نجارات كم دلو نجيرون مالك جي زي أبتي أخي وخبر حد وطولن على خاطر العيدي ديانا نسامران جام زي هم تولنا تقوم يقولون مو مجمعيا أب ناي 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 نحنا كونفنشنال ورينا نكايت كونفنشنال ور وكاني كندي عامتات يتخايدو كاب سبعان شوعات تدمر حشو مونتي زي حجي نزارو ودلنا تموكرو دفعات كا استحدى مدفعاتي جي أبزي لوجيستيكس من الوقت أنا أي حسركم من كولك أي كليني تدفع قلت أذا ميبول جي أب أبسلتاوي نوقع قواف للي علنا مش نسهم نحنا نعمل بليجيت سوانا عند حرم تحايا ناي دباي أتو ما بقوا مدلو خندقوا ما يموتوني يومنا عند سوانا ناي دباي ومعرات بقوا مدلو أي كون أنت سلطات مالتي لون ديفرنس دلو مثلا انتو هاي لما جرحب الشوات رادينا ليناتو يواني قليعي تزاري بمساي قليعي جي نبتا حيوا تراد يوم آت يوم بسخانتي كإلا دلو تعاليو انت خالقن جيجا مرداتات كل وصل زي بلو لوجيك ستحات ما يتخالك لنا انتو هاي لهم معلو الدليكة وعالقلي هاتساري موني رمي فلهم سندا حمسان حدنكم دزارة ورغستني روم مالتي حجي ناتشورالي تي كم نحن سواء حموشتن دباي كنفلت كل ناس كونفنشنال يحدثنا مسجمرنا مالتي لساتهم كات سلطات نايتو قسي قال كم نحن دباي سلز بخدو تي كونفنشنال ورك خبتهم كم دخلوا تي تبا تخطى تلتم ربنا كفال عصر تشدشت أبزي خنور دينا بحكي شاد شاي وراركا عمتي أم جمري عزقالة نايو نتبي مغيرو نايسورا إريترا كاب مدقعتي ناب تارا مدقعتي تغيرو سراو الدرقي نبروتو سراويتو فحفحيلو زيت أفعلو لومي بزحت إيتوبيا نبعلم زترخو زلو سلازخوني زي بوغن هزبا غمبار زي تخايده عبي كرعاتن عامن زي نبورو كوينات انتصار تسالعي وطا درقي بحقي مستنكري تفتيمو نزي باقل تساتيفو زي قلت لنا برقدر جرر على تخصائي لخا تعمي بسمين بسمكمن كمسكونو إدالي يغني لنا نسخاتكمون سلا تكاتاتو لنا كل جزي يغني لنا زي تيب سند إرتراستو كولومي سلام كنيات يغني لك بلتها بلكا